پيارا ٻارو! اڄ اسان اکرن مان آواز، آوازن مان لفظ، لفظن مان جملا ٺاهڻ سکنداسين. هي اهي آواز آهن جن ۾ اکر ٻن کان ٽن تائين هوندا آهن ۽ آواز هڪ نڪرندو آهي جيئن، ل، لام ۽ هي مٿان زبر، نون ۽ هي هيٺان زير ن، ميم ۽ هي مٿان پيش م، ڻ ۽ هي مٿان پيش ڻ وغيره اهي آواز آهن. آواز ٻه. ڪ لو مددگار لفظ جي مدد سان جملو ٺاهڻ. هي ڪلهو آهي. وڌيڪ ڏسندا يوٽيوب تي سنڌي ايجوڪيشن نائنٽي ٽو تي هن وڊيو کي لائيڪ ڪندا شيئر ڪندا فالو ڪندا. يوٽيوب تي سنڌي ايجوڪيشن نائنٽي ٽو کي فالو ڪندا ۽ مڪمل وڊيو ڏسندا.